ሰላም أمر العالم زلهم كبرات حوات سلام إكزابير مساخم يخون نايلوم ما أنت بحنساب كينا نسرحهم بقر كتفتوه تسفى ندا قبركو كرمنا أمباليجن إذا محدش أصلهم لايك سبسكرايب كومنت دا قبركم نزم على توحيد يزمت فيديوهات تخافلتي كتكونوا بخبر عدمكم إذا مسايد سنحهم كم كدنكم متبعكم ما يفليني نايلوم ما أنت بحنساب كينا نسرحو أما إتوي كم زرقاخما أزياء صبقتي نايت عنا كيك كنسرحنا مالتيو نعا أني مسرح زدلينها كلتي بانانا بسل زبالة أبزي أداري اللخو مالتيو كمزي إتي كيك نسرحو متحازينا جيجف زبالة تخينو إتي بانانا وسيخنا أبز حبينا نسرحو نخيرنا مالتي أنا حجي كم دريهم زلهم كلتي بانانا وسيد اللخو مالتيو أما إتوخم درحما ما أخليتيه እንደገና ከዓ ተምሪ ከዓ ከም ዝትሪእዎ ዘለኹም እቲ ናይ ውሽጡ ፍሪኡ ዝተኣለየ ሓፂበ ገለኻ ኣዳልየ ኣለኹ ማለት እዩ ንኹሉ እቲ ናቱ ፍሪኡ ዝወፀሎ ገሊኡ ከዓ ፍሪኡ ዘይወፀ ኣሎ ማለት እዩ እዚ ሕጂ ፍሪኡ ዝወፀ ናተይ ከም ዝትሪእዎ ዘለኹም ከዓ أب جير يلخو مالتي كل جزية تمري فلاي أما عالتاوي كلت حبة سلست حبة خن بلغلنا نتعنانا بتعمل صبايو حجي أب كيك جيرنا تسريحنا خا حد قرص حد شتوك زخون مالتي كيمستري وزر لكم كا فيجان نها ففلكون نه أجا مالتيوم سبعة تقييم اللخ أبزي حجي ولا زيت تقيمنا نايران شي صما كمان كنقبر نخيلينا نقفل صما كنتقم نخيلينا مالتيو كم سري وزلهم كأوسيد اللهو عقل بفلاي أمنا جزية صوم كبرات حواتي تيم كبدتنا هنكنس ندلينا تبلو كم زي عينة دا سرحنا أما جاجوانا أستخاخيلنا كاب شكر كاب كل سبحتات ناس أزخونه بالتعميم عندنا نتعنانا صبون خبرتنا هنكنسون عزيز حق زناي فول إنرجي زلوه أمارتي وملأ حيلي هجي حانتي فانيلا ها تتقيم اللخو زيت خا كم زرع أخو مالتي نزي حجي صبق جرنا ماشين جرنا كنبولينا بزانا جوس ماشين جرنا خساب دخم زبل كنقبرو كنتحنينا مالتي شكر زبهال أي تطعم كن أب كندي تشكر إتي بانانا بسل زبالي نبعلو شكراوي بانانا عندنا خا التمر خا تتقيم اللخ مالتيو كم زي غيرنا سريحنا بتعمي نايت عنا زخونه مچا ما بدغه خمزي لستسرح خد غزي خاتبلع بطعمي كخبر معاتيو اب غزانا انت غيرنا لن تاي غبرنا لن بعلنا نسورح خا زباله صفرش مالتيو مبر فيجان زبال كيك بدغه بطعمي كخبر معاتيو مشطو بزعد مالتيو مخنياتو فيجان زبال كمزي تنايت عنا سلازخونه حجي أب كنت حارج كأن تاي تتقيم اللهو أجا تتقيم زلو حفاف لكل مالتيو إذا أجا كم كورسي استفال عليه كنت قوم خلنا بالتعمي صبوا مسافر وتاتات قبر بيلنا بريء خايو أي قدرين لقنا خام تايز بحالي يقولني مالتيو كابتي حارجات وزاي تنهاتو تحست خام بتعمنا أكلاتنا صبوا حجي باودر لقنا خا قربكا شوكا قف ما عرفت كم زي ما يدعم كيكون غير اللخ مالتي ازي حجي عرينا عركم كنو بولنا خلينا انت دلينا نورمال ما خلا غيرنا فريز بالهم غبرنا خلينا مالتي اجا خمن فطو ريد زخونه بسوليو ولا حد من بالي يليني ولا بفريتا غبرنا ينصقم يولني مالتي تساريحه تودي ادخنم لكم زي أخا كان زي أجيرنا وي ورقت ناي مقبي كنبللا نخلينا وي كابا خلام اللي خياب بيلنا كنت كمل لها نخلينا مالت أوريدي جن اتفورنا هنا ولينا يرسينو خطان حلونا يلعلنا تحتن بوحد حد 5 دقائق 4 دقائق زخون رسيني لو خطان حلو منتان كيبالاشونا مالتي ناي صوم كيك بزح زسرح والله بزح لو كبرات واتي
ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ክሳብ እንታይ ዝበሃል ገይረ ዝሰራሕክዎ ኣሎ ብናይ ጣፍ ገይረ ዝሰራሕክዎ ኣሎ ክትኣትዉ ክትርእይዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ናይ ጾም ቶርታ ዝሰራሕክዎ ኣሎ እዩ ብዙሕ ቪድዮታት እዩ ዘሎ ምክንያቱ ካብ ሰኒ ክሳብ ዓርብሲ ከየቋረፅኩ እየ ዝሰድድ ሓደ ግዜ ቀዳም ሰንበት እውን ዝሰድድ እየ ማለት እዩ ስለዚ ከምዚ ኣግብር ኣቢልና ኬክና ኣብዚ ኣገምፂልና ያለና ማለት እዩ ኣብቲ ማእኸሉ ከምዚ ሕብጥ ዝበለ ምንታን ከይኮነና ኣብ ምዕሪ የብልና ህርምሕርም ክነብሎ ኢና ኣብ ፈርነ ሽዑ ክሳብ 30 ደቂቕ ዘሎ 35 ዘሎ ከዓ ክንእትዎ ንኽእል ኢና እዚኣ ከዓ ብጣዕሚ ዝበለፀት ኣብ ፍልኑስ ማለት እዩ ብጣዕሚ 2 ፍረ 3 ፍረ ንጉሆ ወይ ከዓ ኣብ ዝበልዕናሉ ምግቢ ማለት እዩ ኣብ መዓልታዊ ሂወትና እዚ ክነበልዕ ከለና ብጣዕሚ ዝበለፀ ንጥዕናና እዩ ማለት እዩ ምስ ፍሩታታት ጌርና ምስ ርግኦ ጌርና ከም ቁርሲ ድዩ ኣብ ናይ ግዜ ስዕረት ማለት እዩ ኣብ ዝተፈላለየ ምግቢ ንብለሉሲ ኣብ መዓልትስ 2-3 እንተተጠቒምና ዝበለፀ ማለት እዩ እዚ ሕጂ ናሃተይ ሬድ ዝኾነ እዩ ናይ ገረብ እዩ ከርእየኩም እየ ስእሊ ማለት እዩ ሬድ ዝኾነ እዩ እንደገና እውን እንታይ ዝበሃል ከ ኣሎ ከይተሰበረ ከዓ ባዕልካ ትሰብሮ እውን ኣሎ እዩ ማለት እዩ ካብዚ ኣውሓድኩሉ ናብዚ ዝበለየ ዝገብሮ ዘለኹ ኩላ ብፕሮቲን እያ በቃ እዚኣሲ ክቡራት ኣሕዋተይ ብጣዕሚ እያ ፅብቕቲ ኬክ ክቡራት ኣሕዋተይ ላይክ ምግባር ግን ኣይትረስዑ ኢኹም ላይክ ንዓይ ከዓ ፈረፃማይ እቲ ላይክ ትገብሩለይ ማለት እዩ ፅቡቅ ኮሜንትኩም ክትፅሕፉለይ ከለኹም ኣዝዩ ሞር ፅቡቅ ዝበልኩ ቪድዮታት ሒዘልኩም ንክመፅእ ዘተባቢዑ ናይ ክሽኔኩም ንፈልጦ ክብድ ኢሉ እዩ እቲ ስራሕ ማለት እዩ ሕጂ ከምዛ ትርእይዎ ዘለኹም ዝኣኽሎ ዝበልክዎ ገይረ ኣለኹ ማዕረ ገይርካ ከምዚ ምሰበልና ይኸይብለና ፅቕፅቕ ኣቢለ ኣለኹ ማለት እዩ መሊስና ከዓ ከምዚ ጌርና እቲ ፍረሲ ኣብቲ ውሽጢ እቱ ክብለልና ምንታን ዳሕራይ ንኸይወድቀና ከምዚ ኣግብር ኣቢልና ክንእትዋ ንኽእል ኢና ማለት እዩ ኣብዛ ፈርነና እትዋ ኣቢልና ምስ በሰለት ከዓ ክምለሰኩም እየ እዚኣ ተጠቒመ ዘለኹ ሬድ ዝኾነ እዩ ኣብዛ ሓቢልና ከምዚ ጌርና ገዚእና ቬጋን ዝብል ዝኾነ ዓይነት የቡል ናይ ገረብ እንድዩ ብሓፈሻ ግን ምስታርሽም ከምዚ ኣቃሚሞም ገለ ከዓ ይሰርሕዎ ስለ ዝኾነ እዚ ዘይተቃመመ ኖርማል ኣብኡ ከሎ ብገረብ እዩ ብናይ ፍሩይ ዘሎ ማለት እዩ ከፅቡቅ ኮይና ብታሕቲኣ ብላዕሊኣ በሲላ ማለት እዩ ሕጂ እዚ ክቡራት ኣሕዋተይ ዝሕል ምስ በልዕና ክነብሎ ዘለና ኩሉ ግዜ ኬክ ዝሕል ምስ በልኹም ቆርሲ ከለና ከዓ ብጣዕሚ ፅቡቅ እዩ ንኽትሪኣ ፅብቕቲ ኩሉ ግዜ ከዓ ንኽትሪኦ ጥራይ ዘይኮነ እቲ ንበልዖ ጥዕንኡ ዝሓለወ ዝተመጣጠነ ምክንያቱ ኣብ ናይ ዓድና ኩሉ እቲ እኽሊ ኦርጋኒክ ብዮ ዝኾነ ናይ ጥዕና ኢና ንበልዕ ማለት እዩ እቲ ሕክምና ከማን ዋላ እኹል ዳ ይርከቡ ቀደም ወለድና ዋላ ሓደ ሕክምና ኣየቡል እምበር የተመጋግቦኦም ግን ፅፉፍ ስለ ዝነበረ ክሳብ ግዜ ሞተምቲ ዳርጋ ሕክምና ከይረኣዮም ዝኸዱ ነይሮም ማለት ሕጂ ከዓ ንሕና ክንጥንቀቕ ኣለና ካብ ኣመጋግባ ብዙሕ ሚልዮናት ሰባት ስለ ዝሓሙ ክንጥንቀቕ ኣለና ማለት ደቅና ነፍስናን ከምዛ ትርእይዋ ዘለኹም ክትፅብቕ መዓት ኮይና ውሽጣ ናልያ ፅብቕቲ ኮይና ፍኺሳ ከምዚ ግብር ኣቢልና ብሓንሳብ ኬድና ሰሪሕና ብሓንሳብ ኬድና ከዓ ንጣዕማ ክቡራት ኣሕዋተይ ኣዝያ ፅብቕቲ ዝኾነት ኩሉ ግዜ ከምዚ ጌርና ካብቲ ናይ ሽኮራውታት ውፅእ ኢልና ወይ ከዓኒ ግድ ንሕና ሽኮር ክንገብር ኢና ንብል ትኾይና ቁሩብ መዓር ከዓ ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ ነብስኻ ግን ከም ዘልመድካዮ እዩ ካብቲ ሽኮራውታት ካብ ኩሉ ናፃ ኮነ ትልካ እንተእሚንካያ ኖርማል እዩ እዚ ግን እኩል ዘለዎ ምክንያቱ ናይቲ ተምሪ ናይቲ ባናና ከም ዝበልኩም ኣዝያ ጥዕምቲ ዝኾነት ብሓንሳብ ኬድና ሰሪሕና ንሎማዓንቲ መደበይ ኣብዚ ከኣኽለኒ ጀሚረ ክሳብ ዝውድእ ዝተኸታተልኩምኒ ካብ ልበይ ዘመስግነኩም ብኻልእ ትሕዝቶ ክሳብ ዝምለሰኩም ሰላምን ጥዕናን ኣብ በብዘለኹሞ ሰሰናዩ